نقاشی کار خیلی باکلاسی ایسه. آها. اینه هنرمندونم خیلی باکلاسن. آها. اینه بازدیدکنندگان بین همه آدم حسابین. هیچ وخت ندم نه بشتوسم کسی با ایره کولی‌بازی در باره. کولی‌بازی اصلاً ای هنر همه جور در ننه. راست گونی، نوع هنرم تأثیر دأنه. ایشانی که گیتار ورده زنن، بین چقدر تورتور بازی در بینن. آها. ای کپی نه؟ نه، نه، ای اصله. یه نفر دیگه بمه از روی ای بکشه. بعد بنه فیسبوک من. البته اجازه بیته بو یا؟ آها، پس او یک تا نقاشی دیگه بو. آها، او یک تا دیگه بو. اصلاً ایران باید قانون کپی‌رایت امضا بوکونه تا همه از بدبختی بیرون باییم. بدبختی چیسه؟ خیلی هم خوبه ایطوری. واقعاً گوته دری یا شوخی کردری؟ جدی گونم، در نظر بیگی همه‌ی مردم از ویندوز مجانی استفاده کردن. یا کلی نرم‌افزار ایشون کامپیوتر من نه. اگه قانون کپی‌رایت امضا بوبون، کی پول دانه ویندوز بینه، فوتوشاپ بینه؟ البته آدمای مبتکرم ای وسط فنا بنن، ولی ده چاره‌ای نه. خو همین مبتکران مملکت آینده سازنن ده. بر مبنای چی حرف زنی؟ بر مبنای اینکه تمام کشورهای پیشرفته کپی‌رایت امضا بودن. چینم امضا بوده؟ چین ده ندانم. اصلاً گمان نکنم پیشرفت ربطی به هیچ چیز دوم بداره. به هر حال مردم که خیلی موافق کپی‌رایتن. هر وقت کسی کپی‌رایت رعایت نکنه، کلی جنجال به پا بنه فضای مجازی من. اول مردم بوشون ویندوز اورجینال نصب بوکونن، بعد بنه از کپی‌رایت دفاع بوکونن. خو وقتی اینه قانون هنوز تصویب نبو، چره مردم الکی پول دئن؟ خو اینه قانون تصویب نبو، ولی صاحب ویندوز راضی ایسه اما اینه محصولات مجانی استفاده بوکونیم؟ بابا، تنم که همش پرت و پلا گونی. اصلاً نشانه تی همه بحث کودن. تی همه نشانه بحث کودن.